أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن فۇسۇلۇن فى ئۇسۇلى تەپسىر دېگەن بۇ كىتابچىقىمىزنى، رىسالىمىزنى باشلىغانتۇق. بۇنىڭدىن ئەت-تەپسىرۇ بىل مەسۇرى، يەنى تەپسىر قىلىش، تەپسىر بىل مەسۇر، يەنى مەنقۇل دېمەكچىدە، ۋە تەپسىر بىر رەئي بىلەن بولاتىدە. تەپسىر بىل مەسۇر ۋە تەپسىر بىر رەئي بىلەن. مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغانتۇق. كېلىپ توختاپ قالغىنىمىزدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. ئەت-تەپسىرۇ بىل مەسۇرى. مەسۇر بىلەن. مەسۇر، مەنقۇل بىلەن. نەقىللەن، قۇرئانى كەرىمنى قۇرئان بىلەن، قۇرئاننى ھەدىس بىلەن، ساھابىلارنىڭ سۆزى بىلەن، تابىئىنلار بىلەن، لۇغەت بىلەن، ئەڭ ئاخىرىچۇ، رەئي ئىجتىھاد بىلەن دېگەندەك. بۇنىڭ ھەممىسى نېمە؟ تەپسىر بىل مەسۇر. تەپسىر بىر رەئي دېگەن، ئۇ رەئي بىلەن تەپسىر قىلىش. ئۇنى تۆۋەندە كۆرىمىز، نېمە دەيدۇ؟ خوش. يعد بعض من كتب في علوم القرآن التفسير بالمأثور أنه تفسير القرآن بالقرآن. ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا، ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا تەپسىرنى يازغان كىشىنىڭ بەزىسىنى، ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا تەپسىر بىل مەسۇرنى يازغان كىشىنىڭ بەزىسىنىچۇ سانىلىدۇ دەپ سانىلىدۇ. ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا تەپسىر بىل مەسۇرنى يازغان كىشىنىڭ بەزىسىنى چوقۇم ئۇ بولسا تەپسىر بىل قۇرئانى بىل، تەپسىرۇل قۇرئانى بىل قۇرئان دەپ سانىلىدۇ. ئۇ بولسا يەنە قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش، قۇرئانى كەرىم بىلەن دەپ مانا دەپ سانىلىدۇ. ياكى يەئۇددۇ بولسا مەيلى، سانايدۇ. ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا تەپسىر بىل مەسۇرنى يازغان كىشىنىڭ بەزىسى شۇنى سانايدۇكى، چوقۇم ئۇ تەپسىر بىل مەسۇر دېگەن قۇرئانى كەرىمنى قۇرئانى كەرىم بىلەن تەپسىر قىلىش دەپ سانايدۇ. يەئۇددۇ. يعد بعض من كتب في علوم القرآن التفسير بالمأثور أنه تفسير القرآن بالقرآن. ئانىڭدىن كېيىن، سۈننەت سەھىھە بىلەن تەپسىر نېمە دەپ، تەپسىر قىلغانلىق دەپ سانايدۇ. قاينى، ئاي، تەپسىر بىل مەسۇرنىڭ ئۆزىنى ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا يازغان مۇشۇ تەپسىر بىل مەسۇرنىڭ ئۆزىنىچۇ، نېمە دەپ، بۇ قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلغانلىق دەپ سانايدۇ. ياكى سۈننەت سەھىھ بىلەن، ياكى ثم بأقوال الصحابة، ثم بأقوال التابعين، مع حكاية الخلاف في إدخال التابعين في التفسير المأثور. وهذا التقسيم للتفسير المأثور فيه نظر ويحتاج إلى تحرير أو يحتاج إلى تحرير. ياكى ساھابىلارنىڭ سۆزى بىلەن تەپسىر قىلغانلىق، قۇرئانى كەرىمنىچۇ ساھابىلارنىڭ قەۋللىرى بىلەن تەپسىر قىلىش، تابىئىنلارنىڭ سۆزى بىلەن تەپسىر قىلىش دەپ سانايدۇ. ئەمما بىر ئىختىلاپاتنى ئازراق بىر بايان قىلىش بىلەن بىللە، تابىئىنلارنى كىرگۈزۈشتە بۇ تەپسىر مەسۇرنىڭ قاتارىغا، تەپسىر بۇ ساھابىلارنىڭ سۆزىنى ھېكايە قىلىش بىلەن، بۇ ساھابىلارنىڭ سۆزلىرى بىلەن قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى تەپسىر قىلغانلىق، تەپسىر مەسۇر دېيىلەمدۇ، دېيىلمەمدۇ دېگەن مۇشۇ ماۋزۇدا بىر ئىختىلاپاتلارنى بايان قىلىش بىلەن بىللە دەيدۇ. بۇ تەقسىم، قايسى تەپسىر بىل مەسۇر دېگەن بۇ تەقسىم، بۇ تەقسىمكى، تەپسىر بىل مەسۇر بىلەن بولغان تەقسىم، ئۇنىڭدا بىر نەزەر بار. بۇ تابىئىنلارنى تەپسىر بىل مەسۇرنىڭ قاتارىغا كىرگۈزۈش دېگەن مۇشۇ تەقسىمات، بۇنىڭدىچۇ نەزەر بار. بۇ بىراز ئىنچىكىلەشكە موھتاج بولۇنىدۇ. ومن الإشكالات الواردة على هذا المصطلح أن هؤلاء يذكرون قول العلماء في حكم تفسير التابعي وأنه لا يكون حجة، ثم يقولون في نهاية بحث التفسير بالمأثور إنه يجب الأخذ به. ئەمدى مۇشۇ ئىستىلاھات ھەققىدە كەلگەن مۈشكۈلاتنىڭ قاتارىدىن بۇ مۈشكۈلات نېمە؟ نېمە ئۈچۈن بۇنىڭ نەدار بار؟ نەدار بار دېگەن بۇنىڭ قايتىدىن قاراپ چىقىشى بار. بۇ شۇنداق ئۆتكۈزۈۋېتىشكە بولمايدۇ دېمەكچى-دە، فيه نظر دېگىنى. شۇڭا موھتاج بولۇنىدۇ، قايتا بىر ئىنچىكىلەشكە موھتاج بولۇنىدۇ، تەھرىرلەشكە موھتاج بولۇنىدۇ دەۋېتىپ، ئەمدى بۇ ئىستىلاھاتقا كەلگەن مۈشكۈلات نېمە؟ دېسە، بۇ ئىستىلاھات ھەققىدە كەلگەن مۈشكۈلاتلارنىڭ قاتارىدىن چوقۇم ئاشۇلار تىلغا ئالىدۇ ئۇلار. ئۆلىمالارنىڭ سۆزلىرىنى تەپسىرى تابىئىن ھەققىدىكى، تەپسىرى تابىئىنلار، تابىئىنلارنىڭ تەپسىرىنىڭ ھۆكمى ھەققىدىكى ئۆلىمالارنىڭ تىللىرى، سۆزلىرىنى تىلغا ئالىدۇ. ۋە ئۇلار بۇ تابىئىننىڭ تەپسىرى ھۆججەت بولمايدۇ دېگەن. ئانىڭدىن كېيىن بۇ تەپسىر بىل مەسۇرنى بەھس قىلىشنىڭ ئاخىرىدا، تۈگەنچىسىدە بۇ نېمىنى، تابىئىننىڭ تەپسىرىنى ئېلىش ۋاجىپ بولىدۇ دېيىلىپ قېلىپ قالدى. مانا بۇ ئىستىلاھاتقا مۇشۇ يەردىن كەلدى دەيدۇ. بىر ياقتا تەپسىر بىل مەسۇر، تابىئىنلارنىڭكى تەپسىرى ھەققىدە بۇ تابىئىنلارنىڭ تەپسىرى ھۆججەت بولمايدۇ دېگەن. ئاخىرىدا بۇ تەپسىر بىل مەسۇرنى بەھس قىلىپ، مۇشۇنىڭ ئىزدىنىش جەريانىدا ياكى شۇنىڭ ئاخىرىدا نىھايەتتە بۇ تەپسىر تابىئىننىمۇ ئېلىش ۋاجىپ بولىدۇ دەپ قالدى. والمراد هنا أن لفظة مأثور غير دقيقة في إعطاء الوصف. فلو سئلت لما سمي تفسيرا بالمأثور، هل هو مجرد اصطلاحي لا معنى له، أم يراد به ما أثر عمن سلف بدءا بالرسول صلى الله عليه وسلم وختما بالتابعين؟ مەقسەت بۇ يەردە چوقۇم مەسۇر دېگەن كەلىمە، مەسۇر دېگەن لەپز، بۇ ئۆزىنىڭ سۈپىتىنى بېرىشتە، مەسۇر دېگەن گەپنىڭ ئۆزى مەنقۇل دېگەندەك، مۇشۇ ئۆزىنىڭ سۈپىتىنى بېرىشچۇ، بۇ گەپ تازا ئىنچىكىلەنمىگەن، ئىنچىكىلەنمەي قېلىپ قالدى دەيدۇ. فلو سئلت، ئەگەر سورىلىپ قېلىپ قالسا، نېمە ئۈچۈن بۇنى تەپسىر بىل مەسۇر دەپ ئاتىلىپ قالدى دېيىلىپ قېلىپ قالسا، بۇ بولسا ئۇنىڭ مەناسىز بىر مۇجەررەد ئىستىلاھمۇ ياكى ئۆزىدىن ئىلگەركى، باشتا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تارتىپ ئاخىرسى تابىئىنلەر كەلگۈچىلىك، تابىئىنلەر تامام بولۇپ، بۇ رەسۇلۇللا بىلەن باشلىنىپ، تابىئىنلار بىلەن تامام بولۇپ، مۇشۇ ئىلگەركىلەردىن ئېلىنغان نەرسە مەقسەتمۇ؟ دېيىلىپ قېلىپ قالسا، أما الاستفسار الأول، يەنى هل هو مجرد اصطلاحي لا معنى له دېگەن بۇ ئەۋۋەل ئىستىپسار. أما الاستفسار الأول فالذي يظهر أنه غير وارد، لأنه لا بد أنه اصطلح عليه لمعنى. ئەمما ئەۋۋەلقى ئىستىپسار، ئۇ مەنىسىز، قۇرۇقتىن قۇرۇق بىر ئىستىلاھمۇ دېگەن گەپ، ئىستىپسار ئەۋۋەل ئانداق بىر نەرسىكى، ئىستىپسار ئەۋۋەل ئاشكارا بولدى بۇ، أنه غير وارد. بۇ بۇنداق كېلىپ قالغان ئىش يوق. ئۇ ئىستىلاھ قىلىنغان لازىم، ئىستىلاھ قىلىنغان نەرسىگىچۇ بىر مەنانىڭ جەھىتىدىن لازىم. ئۇ لا معنى له، مۇنداق ئىش بولمايدۇ دەيدۇ. أما الثاني وهو الظاهر من اللفظة فعليه اعتراضان. ئەمما ئىككىنچىسى بولسا، أم يراد به ما أثر عمن سلف بدءا بالرسول صلى الله عليه وسلم وختما بالتابعين. بۇ ئىككىنچىسى، مۇشۇ بولسا، وهو، بۇ لەپزنىڭ ئۆزىدىن مۇشۇ ئاشكارا، كۆرۈنۈپ تۇرغان مۇشۇ. بۇنىڭغا قارىتا بىر ئىككى ئېتىرازات بار دەيدۇ. ئەۋۋەلقىسى، الأول أن تفسير القرآن بالقرآن لا نقل فيه، بل هو داخل ضمن تفسير من فسر به. فإن كان المفسر هو الرسول صلى الله عليه وسلم فهو من التفسير النبوي. ئەۋۋەلقى ئېتىرازات، چوقۇم قۇرئانى كەرىمنى قۇرئان بىلەن تەپسىر قىلىش دېگەنلىك نۇزۇ نەقلىي دېگەن گەپ يوق ئۇنىڭدا. ئۇ مەسۇر دېگىلى بولمايدۇ دېمەكچىكەن. لا نقل، أي لا أثر، لا أثر. مەسۇر دېگەن مەنقۇل دېمەكچى ئەسلى كالام لۇغەتتە. قۇرئانى كەرىمنى قۇرئان بىلەن تەپسىر قىلغانلىق نۇزۇ بۇ نېمە ئەمەس. بۇ ئۇنىڭ ئۈچۈن نەقلۇ دېگەنلىك ئەمەس. نەقىل دېگىلى بولمايدۇ. بەلكىم ئۇ قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلغانلىقنىڭ ئۆزى، ئۇ قۇرئانى كەرىمنى شۇ تەپسىر قىلغان كىشىنىڭ، ئۇ بولسا كىرگۈچىدۇر. ئۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلغان كىشىنىڭكى تەپسىرىنىڭ قاتارىغا كىرگۈچى. قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلغانلىق دېگەن گەپ، ھېلىقى ئۇنىڭدىچۇ مەسۇر دېگەن گەپ يوق. بەلكىم ئۇ قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلىش دېگەن گەپ نېمە دېسە، ئۇ قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلغان كىشىنىڭكى تەپسىرىنىڭ ئىچىدە دېگەن بولدى دەيدۇ. ئەگەر مۇپەسسىر، تەپسىر قىلغۇچى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا، تەپسىر نەبەۋىدىن بولىدۇ. مۇپەسسىر ساھابىي بولغان بولسا، تەپسىر ساھابىدىن بولىدۇ. ئەگەر مۇپەسسىر تابىئى بولسا، ئۇ تابىئىننىڭ تەپسىرىدىن بولغان بولىدۇ، دەيدۇ. ثم لاحظ أن تفسير الصحابي أو التابعي القرآن بالقرآن هو التفسير، هو من التفسير بالرأي. ئانىڭدىن كېيىن مۇلاھىزە قىلىپ باق، ئويلىنىپ باق. چوقۇم ساھابە كىراملارنىڭ يا تابىئىنلارنىڭكى قۇرئانى كەرىمنى قۇرئانى كەرىم بىلەن تەپسىر قىلغانلىقى، ئۇ بولسا تەپسىر بىر رەئيى دېگەن گەپكە ئۆزىگە بىر مۇلاھىزە قىلىپ باق دەيدۇ. وذلك لأن طريق الوصول إلى تفسير هذه الآيات بهذه الآيات هو الرأي والاجتهاد. ئاشۇنداق تەپسىر بىر رەئيى دېيىش سەۋەب، چۈنكى بۇ ئايەتنى تەپسىر قىلغان قەدەر بىز يەتكەن يول ئۇ بولسا رەئي ئىجتىھادتىن ئىبارەت دەيدۇ. ولا يلزم أن كل من فسر آية بآية أن تفسيره هذا يقبل، بل قد يكون مرجوحا، وبناء عليه فحكمه حكم تفسير الصحابي والتابعي. لازىم ئەمەس، ئەمدى بۇ ئايەتنى ئايەت بىلەن تەپسىر قىلغان كىشىنىڭ ھەر قاندىقىچۇ ئۇنىڭكى بۇ تەپسىرى قوبۇل قىلىنىدۇ دېيىش لازىم ئەمەس. بەلكىم مەرجۇھ، راجىھ، بىراز كۈچلۈكرەك، مەرجۇھ بىراز ئاجىزراق. ئاجىزراق بولۇپ قېلىشى مۇمكىن. بۇنىڭغا قارىتا ئۇنىڭ ھۆكمى ئۇ ئايەتنى ئايەت بىلەن مۇنداق تەپسىر قىلغانلىقنىڭ ئۆزى، بۇنىڭ ھۆكمى نېمە دېسە، تەپسىر ساھابى ۋە تابىئىن ھۆكمى دېيىلىدۇ. ولو كان يلزم قبول قول كل من فسر آية بآية لما رد شيء من هذه الأقوال. ئەگەر لازىم كېلىدىغان ئىش بولسا، ئايەتنى ئايەت بىلەن تەپسىر قىلغان كىشىنىڭ ھەر قاندىقىنىڭ سۆزىنى قوبۇل قىلىش لازىم كەلسە، بۇ سۆزلەردىنچۇ، بۇ قەۋللەردىن ھېچقانداق نېمە رەت قىلمايتتى دەيدۇ. بىر نەرسە رەت قىلمايتتى بۇ قەۋللەردىن. مەسىلەن، بۇ مۇجاھىد. بۇ مۇجاھىد كىم؟ بۇ تابىئىنلارنىڭ قاتارىدىن چىققان بىر زور، بىر مۇپەسسىر ئالىمى. بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ شاگىرتى، مەسىلەن. تەپسىر قىلدى بۇ مۇجاھىد ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى تۆۋەنكى ئايەتنى، ثم السبيل يسره دېگەن ئايەتنىڭ ئۆزىنىچۇ، إنا هديناه السبيل دېگەن ئايەت بىلەن تەپسىر قىلدى. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق كۈچلەندۈردى ئىمام تابارى يەنە بىر سۆزنى. مۇشۇنداق تۇرغان تۇرۇقلۇق ئىمام تابارىچۇ يەنە بىر سۆزنى كۈچلەندۈردى دەيدۇ. ئۇ قايسى دېسە، بۇ ثم السبيل يسره دېگەن، يەنى ئۇ نېمىنىڭكى، ئۇ ئىنساننىڭ چىقىشىنى ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدىن دەپ، مۇنداق دەپ تەپسىر قىلدى دەيدۇ. ثم السبيل يسره دېگەننى إنا هديناه السبيل دەپ مۇنداق نېمە قىلغان بولسا، يەنى ئۇنداق دېگەنلىكى، چوقۇم بىز ئىنسانلارنىچۇ، نېمە قىلدۇق؟ بىر يولغا باشلاپ قويدۇق. يەنى قايسى يولنى، ياخشىلىقنى ئىزدىگەن بولسا، ئۇنىڭغىمۇ يول تەييار. يامانلىقنى ئىزدىگەن بولسا، ئۇنىڭغىمۇ يول تەييار. ھەممىسىگە قىسقا قىلالايدۇ، ئەس ئېتەلەيدۇ، ماڭسا ماڭالايدۇ. مۇشۇنداق بىر يولنى يولغا باشلاپ قويدۇق، دەپ مۇنداق دەپ تەپسىر قىلغان دەيدۇ مۇجاھىد. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق ئىمام تابەرى بۇ يەنە بىرسىنى تەرجىھ قىلدى، كېيىن بىر قەۋلنى نېمە دەپ؟ ئۇ سۇممە سەبىلە يەسسەرە دېگەن ئىنساننىڭ ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدىن چىققانلىقى دېمەك دەپ مۇنداق بۇنى تەرجىھ قىپتۇ. ولو كان تفسير الآية بالآية من التابعي ملزما لما عدل عنه الطبري، وهذا واضح عند أدنى تأمل. ئەگەر ئايەتنىڭ ئۆزىنى ئايەت بىلەن تەپسىر قىلىش تابىئىدىن، مەسىلەن، تابىئىلار تەرىپىدىن ئايەتنى ئايەت بىلەن تەپسىر قىلىش ھەقىقىي مۇلزەمەن، يەنى ۋاجىپ بولغان شۇغان بولسىچۇ، ئۇنىڭدىن ئىمامى تابەرى، ئۇنىڭدىن ئەدلى قىلىپ، ئەدەلە دېگەن، ئەي، ھادە، دەپ مانىڭدىن بۇرالمايتتى دەيدۇ. مۇجاھىد چۈشەنگەنگە ئوخشاش، سۇممە سەبىلە يەسسەرە دېگەننىڭ ئۆزىنى ئىمام مۇجاھىد چۈشەنگەندەك بۇنداق چۈشەنمەي، مانا بۇنىڭغا نېمە قىلدى؟ ئۆزىنىڭ ئانىسىنىڭ قورسىقىدىن چىقىشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسانلاشتۇرۇپ بەردى دەپ مۇنداق چۈشەندى. مانا بۇنىڭغا ئۇدۇل قىلدى. ئۇ ئۇنداق ئۇدۇل قىلىش لازىم كەلمەيتتى، ۋاقىت ئۇدۇل قىلالمايتتى. ساھابىلار، تابىئىنلاردىن ئايەتنى ئايەت بىلەن تەپسىر قىلىش مۇلزەم بولسا دەيدۇ. بۇ بولسا ئازغىنا ئويلاش بىلەن ئېنىقلىنىدىغان مەسىلە، ئېنىق مەسىلە بۇ دەيدۇ. ئازغىنا تەئەممۇل قىلغان چاغدا. ئەسسانى. ئىككىنچىسى، نېمە ئۈچۈن؟ لما توقف النقل عند التابعين. نېمە ئۈچۈن توختاپ قېلىپ قالدى نەقىل تابىئىنلارنىڭ قارىشىدا؟ ولم يذكر من بعدهم مع أن فيهم من الأئمة في التفسير من فيهم وأقوالهم مدونة ومحفوظة والطريق إليهم وبالأثر كالتابعين. نېمە ئۈچۈن توختاپ قالدى دەيدۇ. تابىئىنلارنىڭ قېشىدىكىلەر نەقلەن بۇنىڭدىن تۆۋەنگە ئۆتمىدى دېمەكچىكەن-دە. ۋە تىلغا ئېلىنمىدى ئۇلۇغ تابىئىنلاردىن كېيىنكى تەبىئىي تابىئىنلارنىڭ بۇنىڭ تىلغا ئېلىنمىدى. شۇنداق تۇرغان تۇرۇقلۇقكى، ئۇ تابىئىنلاردىن كېيىن كەلگەنلەرنىڭ ئىچىدە تەپسىر ھەققىدىچۇ نۇرغۇن ئىماملار بار. بىر كىشىگە مەسىلەن، ئۇلارنىڭ ئىچىدە تەپسىر ھەققىدە ئۇلاردا نۇرغۇن ئىماملار بار. ئۇلار، بىر كىشى باركى، ئۇلار، مەن فىھىم زىكىر قىلىنمىدى. ئۇ تابىئىندىن كېيىن، شۇنداق تۇرغان تۇرۇقلۇقكى، ئۇ تابىئىنلارنىڭ ئىچىدە، تابىئىنلاردىن كېيىن كەلگەنلەرنىڭ ئىچىدە، ئۇ نېمە بار؟ ئۇ تەپسىر ھەققىدە نۇرغۇن ئىماملار بار. ئۇلارنىڭ سۆزلىرى بولسا توپلانغان ۋە ساقلانغان. ۋە ئۇلارغا بولغان يول بولسا، ئۇلارغا بولغان يول ھەم خۇددى ھېلىقى ئەسەر بىلەن بولغان يول تابىئىنلارغا ئوخشاشقۇ ئۇما، دەيدۇ. والذي يظهر لي أن ما يمكن أن يطلق عليه تفسير بالمأثور ويجب الأخذ به ثلاثة أنواع. مەن ئۈچۈن ئاشكارا بولغىنى، بىر نەرسە باركى، مۇمكىن بولىدۇ، ئۇنىڭغىچۇ تەپسىر بىل مەسۇرنى ئىشلىتىش مۇمكىن بولغان نەرسە، بۇنى ئېلىش ۋە ۋاجىپ بولغان نەرسە ئۈچ تۈر بولغان بولىدۇ، دەيدۇ. الأول ما روي عن رسول الله صلى الله عليه وسلم من تفسيره القرآن. بىرىنچى تۈر، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغىنى. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قۇرئاننى تەپسىر قىلىشتىن ئىبارەت، بۇ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەپسىرىنى رىۋايەت قىلىش. رىۋايەت قىلىنغىنى. الثاني ما روي عن الصحابة مما له حكم المرفوع كأسباب النزول والمغيبات. ئىككىنچى، ساھابە كىراملاردىن رىۋايەت قىلىنغىنى. ئۇنىڭ ئۈچىنچى، ساھابە كىراملاردىن رىۋايەت قىلىنغانغا، تەپسىر ئۈچۈن مەرپۇنىڭ ھۆكمى باركى، خۇددى، مەرپۇنىڭ ھۆكمى بار. مەسىلەن، ھەدىس مەرپۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇتاشقان، ئۇلاشقان دېمەكچىدە، ئەمدى مەرپۇنىڭ ھۆكمى بار. ئۇنى قەتئىي ئېلىش ۋاجىپ، تۇتۇش ۋاجىپ دېمەكچىدە. ئەسبابۇن نۇزۇل ۋەل مۇغەييەبات. ئوخشاش ئايەتنىڭ، مەسىلەن، ساھابە كىراملار ئايەتنىڭ چۈشۈشىنىڭكى سەۋەبلىرىنى ئېنىق ئۇلار بىلىدۇ، ۋە ئۇنىڭدىن باشقا مۇغەييەبات، نۇرغۇن نېمىنىچۇ، ئۇنىمۇ ھەم ئۇنىڭدىن خەۋەردار بولغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېنىق ئۇنى تەپسىر قىلىپ بېرىپ، دېمەك، بۇ ساھابىلاردىن رىۋايەت قىلىنغان نەرسىمۇ مەرپۇنىڭ ھۆكمى بار. ئۈچىنچى تۈر، ساھابە، ما أجمع عليه الصحابة والتابعون. ساھابە ياكى تابىئىنلار ئىجما قىلغان تۈرى. بۇنى مەسۇرغا قوشۇۋېتىلىدۇ دەيدۇ. ساھابە، تابىئىنلار ئىجما قىلغان مەسۇرغا قوشۇۋېتىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ ساھابە، تابىئىنلار ئىجما قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ئېلىش ۋاجىپ بولغاچقا. چۈنكى ئىجمانىڭ ئۆزى ھۆججەت دەيدۇ. وأما تفسير الصحابة فإن كان مجمعا عليه أو كان سبب نزول أو إخبارا عن أمر غيبي فهو في حكم المرفوع كما مر. ئەمما ساھابە كىراملارنىڭ تەپسىرى، ئەگەر ئۇنىڭغا ئىجما قىلىنغان بولسا، ياكى بۇ، ئۇچۇ، ئۇ تەپسىر، مەسىلەن، ئايەتنىڭ سەۋەب نۇزۇلىنى بايان قىپتۇ، ياكى بىر ئەمر غەيبىيات، مۇغەييەباتتىن بوپتۇ، غەيبىي بىر ئىشلاردىن خەۋەر بەرگەن بوپتۇ. بۇنداق بولسا، بۇ ھەم يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، بۇ مەرپۇنىڭ ھۆكمىدىكى ئۇنىڭغا ئەمەل، ئەخز قىلىش ۋاجىپ دەيدۇ، ئۇنى ئېلىش. ئۇ ھۆججەت بولىدۇ دېمەكچى ئىكەن. وإن كان غير ذلك فهو من باب الاجتهاد والرأي. بۇنىڭدىن باشقىسى بوپتۇ. ئۇنىڭغا ئىجما قىلىنماپتۇ. ئىجما بولمىغان بولسا، بۇ مەرپۇنىڭ ھۆكمىدە بولمايدۇ. ئۇ ۋاقىتتا ئىجتىھاد ۋە رەئي بابىدىن بولىدۇ دەيدۇ. سواء كان معتمده اللغة أو غيرها من أدوات الاجتهاد في التفسير. مەيلى ئۇنىڭكى تايانغىنى لۇغەت بولسۇن ياكى لۇغەتنىڭ باشقا، لۇغەتتىن باشقىچە تەپسىر بارىسىدىكى ئىجتىھادنىڭ ئاداۋاتلىرىدىن قاتارىدىن بولسۇن، ئۇ ئىجتىھاد ۋە رەئي قاتارىدىن بولىدۇكى، ئۇ نېمە بولالمايدۇ، ئۇ ھېلىقى مەرپۇنىڭ ھۆكمىگە كىرمەيدۇ دەيدۇ. وتفسير التابعي يلحق بالمأثور إذا كان مما أجمع عليه التابعون وما عداه فهو تفسير بالرأي. ئەمدى تابىئىنلارنىڭ تەپسىرىنى تەپسىر بىل مەسۇرغا قوشۇۋېتىلىدۇ. قاچان ئۇنىڭ تابىئىنلار قانداق قىلسا، ئاشۇ ئىجما قىلغان نەرسىنىڭ قاتارىدىن بولغان بولسا تەپسىرى. ئەگەر تابىئىنلارنىڭ تەپسىرى ئۇ نېمە، ئىجما قاتارىدىن ئەمەسكەن، ھەممىسى ئىجما بولماپتۇ، ھەممىسى ھەر خىل مۇنداق بولۇپ قالغان بولسا، تەپسىر قىلغان بولسا، ئۇ خىل تەپسىر نېمە بولىدۇ؟ تەپسىر بىر رەئي بولىدۇ دەيدۇ. وقد سبق تفصيل لتفسير الصحابي والتابعي فراجعه. بۇ ساھابە ۋە تابىئىنلارنىڭ تەپسىرى ئۈچۈن تەپسىلات يۇقىرىدا ئۆتتى. سىز ئۇنىڭغا مۇراجىئەت قىلىپ قويۇڭ. ئاشۇنىڭغا مۇراجىئەت قىلىڭ دەيدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە توختايمىز. دەرسىمىز داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.